قومی و صوبائی اسمبلی ء زالبولانی ہاسیں نشست و اقلیتی نشستانی سرا سوبمند امیدوارانی نوٹیفکیشن شنگ۔ نوٹیفکیشن ء ردا قومی اسمبلی ء مسلم لیگ نون ء دو، جبکہ پیپلز پارٹی و جمعیت علماء اسلام فے ء یک یک ہاسیں نشست رستہ۔ بلوچستان اسمبلی ء پیپلز پارٹی و مسلم لیگ نون ء زالبولانی سئے سئے ہاسیں نشست رستہ۔ جے یو آئی ء دو، جبکہ نیشنل پارٹی و اے این پی ء زالبولانی یک یک ہاسیں نشست رستہ۔ نوٹیفکیشن ء ردا بلوچستان ء چہ مسلم لیگ نون، پیپلز پارٹی و جے یو آئی فے یک یک اقلیتی ہاسیں نشست رستہ۔ قومی و صوبائی اسمبلی ء زالبولانی ہاسیں نشست و اقلیتی نشستانی سرا سوبمند امیدوارانی نوٹیفکیشن شنگ۔ نوٹیفکیشن ء ردا قومی اسمبلی ء مسلم لیگ نون ء دو، جبکہ پیپلز پارٹی و جمعیت علماء اسلام فے ء یک یک ہاسیں نشست رستہ۔ بلوچستان اسمبلی ء پیپلز پارٹی و مسلم لیگ نون ء زالبولانی سئے سئے ہاسیں نشست رستہ۔ جے یو آئی ء دو، جبکہ نیشنل پارٹی و اے این پی ء زالبولانی یک یک ہاسیں نشست رستہ۔ نوٹیفکیشن ء ردا بلوچستان ء چہ مسلم لیگ نون، پیپلز پارٹی و جے یو آئی فے یک یک اقلیتی ہاسیں نشست رستہ۔